ሰላም ከመይ ጸንሑ ክቡራት ተኸታተልቲ ነዚ ሰዓት ዝሓረናዮም ሓጸርትን እዋናውን ዝበልናዮም ዜናታት ሒዝናልኩም መጺና ኣለና። ንኽትከታተሉና ድማ ንዕድም። ፈረንሳይ ዝሓያለ ሃገራት ንሃገረ ፍልስጤም ኣብ ፍልጠው ዝዋሉ ዘለዋ እዋናዊ ፍልጠ ዝሃበት ሃገር ኮይና ኢደን ኢማኑኤል ማክሮን ኣብ ኒውዮርክ ኣብ ዝርከብ ሕቡራት ሃገራት ቀሪቦም ዝሃቦ መግለጺ ንሰላም ዝኸውን ግዜ ኣኺሉ ከምኡ'ውን እቲ ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ኩናት ምኽንያታዊ ዝገብሮ ነገር የለን ክብል ገሊጹ። ፈረንሳይን ስዑድ ዓረብን ብሓባር ኮይነን እቲ ግጭት ደው ክብል ከም ዝኽእል ዝኣመነሉ እማመ ፍታሕ ክልቲአን ሃገራት ዘተኮረ ዋዕላ ሓፈሻዊ ጉባኤ ሕቡራት ሃገራት የካይድ ኣለዋ። ኣባላት ጉጅለ 7 ዝኾና ጀርመን፣ ኢጣልያ፣ ኣሜሪካ ግን ኣይተሳተፋን። ዓባይ ብሪጣንያ፣ ካናዳ፣ ኣውስትራልያ፣ ፖርቱጋልን ብሰነቱ 21 መስከረም ፍልጠ ከም ዝሃባ ድሕሪ ምግላጽ ፖርቱጋልን ብሰነቱ 21 መስከረም ፍልጠ ከም ዝሃባ ድሕሪ ምግላጽን ሳን ማሪኖን እውን ንሃገረ ፍልስጤም ፍልጠ ከም ዝሃባ ፕሬዚደንት ማክሮን ኣረጋጊጹ። ኣብ ጋዛ ብሰንኪ ዝረአ ዘሎ ሰብኣዊ ቅልውላውን ኣብ ልዕሊ ምዕራባዊ ገማግም ብዝካየድ ዘሎ ስፍራታትን ኣብ ልዕሊ እስራኤል ህጉራዊ ጸቕጢ ይዓበሎ። እስራኤል ግን ንሃገረ ፍልስጤም ፍልጠ ምሃብ ማለት ነቲ ዕጡቕ ጉጅለ ሓማስ ብ7 ጥቅምቲ 2023 ኣብ ልዕሊ ደቡባዊ እስራኤል መጥቃዕቲ ኣካይዱ 1200 ሰባት ክሞቱን 250 ድማ ጆሆ ክትሓዙ ዝገበረ ኩነታት ሽልማት መሃብይ ክትብል እያ ትገልጽ። ካብቲ ግዜ ተጀሚሩ ልዕሊ 65,000 ፍልስጤማውያን ብእስራኤል ከም ዝተቐተሉ ብሓማስ ዝመሓደር ሚኒስተር ጥዕና ጋዛ ሓቢሩ። ኣብዚ ግዜ እዚ ሓይልታት እስራኤል ነቲ 1 ሚልዮን ህዝቢ ዝነብረላ ከተማ ጋዛ ንምቁፅጻር ናይ ኣጋር መጥቃዕቲ የካይዱ ከም ዘለውን ኣብ ዝሓለፈ ወርሒ ዓፀባ ምጉናፉ ከም ተረጋገፀ ድማ ይፍለጥ። እቲ መራሒ ፈረንሳይ ዝሃቦ መግለጺ እቲ ኩናት ደው ዝብለሉን ብሓማስ ጆሆ ተተሓዙ እስራኤላውያን ዝልቀቑሉ ግዜ ከም ዝኣኸለ ድማ ሓቢሩ። መወዳእታ ኣለዎ ውግኣት ከስዕብ ከም ዝኽእል ብምጥንቃቕ ኩሉ ሳዕ መሰለ ልዕሊ ሓይሉ ክዕወት ኣለዎ ክብል ገሊጹ። ማሕበረሰብ ዓለም ማእኸላይ ምብራቕ ፍትሓውን ነባር ሰላምን ከንግስ ኣይከኣለን ዝበለ ማክሮን እስራኤልን ፍልስጤምን ጎደንን ንጎደኒ ኮይነን ብሰላምን ጸጥታን ክነብራ እንተኽእሎ ፍታሕ ክልቲአን ሃገራት ንምዕቃብ ዘኽእለና ዝበለ ኩሉ ክንገብር ኢና ዝበለ ማክሮን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ብወገኑ ብስም ልኡል ወራሲ መሓመድ ቢን ሳልማን መደረ ኣስሚዑ ኣብቲ ዞባ ነባር ሰላም ንምርጋጽ ዝሕግዝ እንኮ መንገዲ እማመ ፍታሕ ክልተ ሃገራት ምዃኑ ደጊሙ ኣረጋጊጹ። ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረስ ንኹነታት ጋዛ ብሞራልን ብሕጋውን ፖለቲካውን መዳይ ዘይፃወር ክብል ብምጥቃስ ፍታሕ ክልተ ሃገራት ንሰላም እስራኤላውያን ፍልስጤማውያንን እንኮ ተኣማንነት ዘለዎ መንገዲ ምዃኑ ገሊጹ። ፕሬዚደንት ፍልስጤም መሐሙድ ዓባስ ኣሜሪካ ንቪዝኡን ካልኦት ሰበስልጣን ፍልስጤም ብምስራዛ ኣብ ሓፈሻዊ ጉባኤ ሕቡራት ሃገራት ብኣካል ክሳተፍ ብዘይምኽኣላ ብቪድዮ ሊንክ ኣቢለው ዋዕላ መደረ ኣስሚዑ። ንሱ ቆዋሚ ምቁራጽ ተኩሲ ክግበር ፀውዐ ኮይኑ ሓማስ ምምሕዳር ጋዛ ዝኾነ ታሪኽ ክህልዎ ከም ዘይኽእል ብምግላጹ እቲ ጉጅለ ጽዋር ንምምሕዳር ፍልስጤም ከርክብ ፀዊዑ። ባህግና ጽዋር ዘይብላ ሓንቲ ስምርቲ ሃገር ዘድልየና ዝበለ ኮይኑ ፕሬዚደንት ዓባስ ብተወሳኺ ነቲ ሓማስ ብ7 ጥቅምቲ 2023 ናብ ልዕሊ ደቡባዊ እስራኤል ዝተኻየደ መጥቃዕቲ ድማ ኾኒኑ ናብ እስራኤላውያን ወሰደዶ መልእኽቲ ድማ ሕድሕድ መምፂ ናብ ሰላም እዩ ዝምርኮስ ያክል ዓመፅን ኩናትን ክብል ገሊጹ። በኻሊእ ዜናና ድማ ተጋዳላይ ዓንደ ገብረ ክርስቶስ ተሰዊኡ። ኣብ ሚኒስተር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ገዲም ተጋዳላይ ዓንደ ገብረ ክርስቶስ ገብረ እግዚአብሔር ብ19 መስከረም መበል 71 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰዊኡ። ኣብ ወርሒ ጥቅምቲ 1974 ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ተሰልፈ ተጋዳላይ ዓንደ ኣብ ተዋጋእ ሰራዊት ሓለዋ ሳውራ ክፍሊ ስንቅን ክፍሊ ሕርሻን ብዝተፈላለየ ፀፍሕታት ሓላፍነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ገዲም ተጋዳላይ ዓንደ ገብረ ክርስቶስ በዓል ሓዳር ነቦ 6 ደቅን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ብ21 መስከረም ፍርቂ መዓልቲ ኣብ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ። ሚኒስተር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ብመስዋዕቲ ገዲም ተጋዳላይ ዓንደ ገብረ ክርስቶስ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራቤትን መሓዙትን መቓልስትን ጽንዓት ይሃብኩም ይብል። ተመሳሳሊ ዜናና ድማ ተጋዳላይ ዓብደላ መሐመድ ዓሊ ተሰዊኡ። ገዲም ተጋዳላይ ዓብደላ መሐመድ ዓሊ ብ20 መስከረም መበል 72 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰዊኡ። ኣብ 1973 ተጋድሎ ሓርነት ኤርትራ ተሰለፈ። ኣብ 1987 ድማ ምስ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ተሰለፈ ተጋዳላይ ዓብደላ ኣብ ተዋጋእ ሰራዊት ካልኦት ኣህርታትን ውድብን ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ትውእ ተጋዳላይ ዓብደላ መሐመድ ዓሊ በዓል ሓዳር ነቦ 3 ደቅን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ብ21 መስከረም ልክዕ ፍርቂ መዓልትን መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ። ኩባንያ ሞሳዓልን ህንፀት ኣባይትን ልምዓትን ብመስዋዕቲ ገዲም ተጋዳላይ ዓብደላ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራቤትን መቓልስን መሳርሕትን ጽንዓት ይሃብኩም ይብል።
بخالي زينانا دما أمريكا خيلاتات وصاتنيا نابت هاجر كياتو معصاو تتصول زلا أوان عباي بريطانيا أخمو تختصحوهم كم تدلي منستر فاينانس عباي بريطانيا ريتشارد ريفيس غاليصا أبز حلف سمون بريدن أمريكا دولار ترامب واغا فيزا خيلاتات سراحتنياتات ناب $100,000 عاوي وسخ كم زرأي فليط نيرو إذ دما لعل سراحتنيات كلا تكنولوجي أمريكا بدنقار فطير يركب ريتشارد ريفيس بسوليس زهوت مجلسي بريدن ترامب مودات حلف سمون خيلاتنا أمريكا خاطو تصقامي خمس غورو كوانتا غلصا نحنا قلنا عباي بريطانيا خموصو قليل كنغورو إنا ختول غليصا بخالي زينانا دما اب نوروين دنماركن بسنكب سميات ترى امنته يتفلط درونات معرفو نفرت خعاتو تجديدهم بسنكتن ترى سوالو نفرتي معرفو نفرت رأس ختماتاتن نحصر ساعات كم استعصو سمت زغليصم قداماي منستر دنمارك زهو مغلصي يتنتخاو معرفو نفرت ترى درونات ناي روسيا خوناون تخولو خمزله تزاريبا ابز غرو اوان ون سوالو نفرت روسيا نا كل اير بولاند رومانيان مئتاون سقات فطير 5 حيفلت بخالي زينانا دما دونالد ترامب مبحورات هاجرات تسمع مدره نعلم زرئيلو منصر سنه حساون بقلص مقراو نصر مغلص يهبو ارغان حدا ساعات زاكلنا تقاومتن عسواتو من زقن عمد قعت ابز كايدلو مدريو بعد بمجمر يامريكان غزا رؤسن موغيسو امريكا ورقاو زمن تحلف كم زلا بمغلاص بولقا شوعات خوينات كم زوقع غير خبل غليصو عفارن صار حصان ود بشاشا خطيتهم كونرال ابراهيم عثمان علي لعلاي وتدراو حلاف اوغوغم نبر زمرحم لعلوت حلفتن عطواتن ملشات كل العفار دما طرني في يركبلو ناب إرترا دحر مئتاو دما جنبار حدنت ز عفار تسني عطو حيلي او وش تخل العفار كم تمسرت يذكر علامه جنبار حدنت ز عفار رعت اويا احمد تخل نزلو هلا وتقليل نمصراغن او تزواج تحسون يكونات وطن مفشال المخانو استفايلو وغناتو زهو حوريتا يرد استفايل صطات كم زرد ودما كا عفار ناب إرترا ذاتو عطقات العلي 450 صحيم زغلت زلو عادي سه بخالي زينانا دما منستر قدات وصاء هند قديم دبلومات ريش كمال قصال امباسادر هند بإرترا خون كم تشملو متفليطو بخالي زينانا دما ركو أمريكان إرترا نو نيويورك لو مناقفة برسوطي وزل حويتا مسرت على مخاري بريدن دولان ترامب قنو على حورات هاجرات منستر قدات وصاء إرترا عثمان صالح خرخو مغان تفليطو كم زفلت اتسان حركو نمحياج فسام قدات امباسي إرترا حورات منقسات أمريكا اتو برهان غوري وتلو منقو امباسي إرترا نجوناتان كريس ابيرو قدات أفريكا منستر قدات أمريكا تدقاقا مركوات وحط الرمكيادا ميزكر بخالي زينانا دما عن شعة ميتاوي تعاقم حيل بحر إرترا بدرون بنفر توقع مسائلات المرخ وقن فتان جلاون زعات قصراويت من سياد زقوم أيو يتسقر بحر إرترا بقما قمريت يمن كوينو روكيت داون شاف درون ناس دميات كيب بحري نزمنا لسا مرخ بحيالات حقرات عالم زتقع زلو بإيران زدقف عطق قصراويت نايحوتي يترفدون حيل بحر إرترا خطقعس أو كل ميات إرترا تنكسلون يقربن يو يتبز حالة وارحنا ميات إرترا زقرو يمانويانون حيل بحر إرترا العلمي 110 سنوات أو تحت قصر كم زو علم وني فلات زي فقاد حيل بحر إرترا عنا ميات إرترا زعتون انت أتي دما أو إيد حيل بحر إرترا لو مالتيو بتوسخون حيل بحر إرترا بزحل فوارح سلسة مراه أذربيجان ماريخ وخمسنا وروني ذكر أبز حج جزيو كيح بحر زلو وطرنا حيلو زخدل زلوان بإيران زرقو في عطوات وجل حتى يمن عن تصوار صعانة مركب حيزنا لنا زولو خينم ما نتا مركب جناي قلصون زخوركم من زخبركن تخاتتنا نس ساعات زحرنا يوم حصرتن اواناون زولنا يوم زيناتات نتم كتكاتلوم صناخو يمسل نيرم او زغصلو بخالت حبيتاتات كسام نراخب سلامنا تمننا ببزلكم السلام نعاكم يكون سلام